الاخطاء بالمنظومه الدفاعية، لكن الان هذا خطا مدافع بتحضير الكره بهذا الشيء. عمار خطيرة، مينو، الله رائع، حازم حميد يمنع هدف للبناء. الهجمة مستمرة، خطيرة، جول، خطيرة، جول، جول للسفانه، السفانه، السفانه. هذا مو اوميجا، هذا جول مرسيدس، هدف جميل للسفانه. اوميجا بهدف الاول في مرمى الحدود، هدف جميل، هدف رائع للسفانه عن طريق طبعا احمد محسن اوميجا. هدف اول للميناء وهدف مستحق وجماهير السفانه. لاحظ لاحظ من هنا بدأت القصة، المحاولة الجميلة، أبو كريشة اثنين وأحمد محسن، أبو كريشة صنع، أوميجا سجل، لكن هذا المرور الرائع. الله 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 الله، شوف المرور، الله رائع المرور، مر بشكل جميل، وأوميجا ما يكذب خبر، وهدف أول للميناء، هدف أول للميناء.